Bismillahirrahmanirrahim. El-qewlu şarihu. Gotibû tasewurat mebadê wan kulliyatê xemsene ve xwend ve qasê wan jî el-qewlu şarihu yanî tarîf e. Mefhûm? Ya re gotine qewl tê me got mentiqî qewl mana ji murekebê re îstîmal dikin. Ji xwe tarîf murekeb e. Bi însan çi ye? Heywanun natiq. Doğru. Ji doma gotine qewl şarih jî çünkü îdah dike. Şarih yani wana mudah e. İdaha ew ê dike, idaha muarrefê dike, loma ji gotine şarih. Fêm dikin? Yani tabi bi qewlê şarih em digihîjin mechûlê tesewurî. Bi qiyasê em digihîjin mechûlê tesdîqî. Her du jî bilgiyê didin, îlim didin. Ya ji tesewurata dide ew ya ji tesdîqata re dide. Ne were qiyas. وهو قول الشارح يعني التعريف ينقسم إلى قسمين أحدهما حد وثانيهما رسم. نوري قسم بعض قسم حد هي و رسم هي. فهمت؟ الحد حد شيء نوري قول دال على ماهية شيء. طبعا متبادر كل بيجي الحد يعني حد تامه. شكي ورا بيجي والحد ناقص. Karşı lügat حد ناقص kullan kullanmış gibi. İstimal kiliye, karaniye. Öyleyse demek ki zahir evet. الحد yani قول حد tam. Değil mi? Ne bu? Tamam. هو حد قول يعني حد تام. طبعا evet. Şimdi حد تقسمه. شو أنا يكون حد ناقص معناه تقسمه. حد تام قول دال على ماهية شيء. تمام. سياسة التعريف نجوي راه مش حد تام تاني غير. حد ناقص اللي دال على ماهية شيء. ها؟ أما ماهيته أوه. ماهيته تمام ماهيته يعني ماهيته تامنه. عن شيء وفصل القريبين فإنك إذا قلت ما الإنسان فيقال الحيوان ناطق ومثل هذا هو الحد التام. وما كونه حدا فإن الحد في قتل المعنى وفي شيء ذاتي عن دخول غيره فيه، وما كونه تاما فليكون ذاتي مسكوت بتمامها فيه. وكون ناقصا من العدد بعد ذاتية منه. إيه. تمام. ما هو قول دال على ماهية شيء. Tabi ev hed ji wehdê naqis tê ya hem ser hedê tam. Da ser mahiyeta bir mahiyeta ew yani mahiyeta tam. Wakti bir mahiyeta tam zaten işte hedê tam. Zaten te wakti tarif jî kiriye hedê tam tarif. Tarif hedê tam ediye. Ji gotiye wellezî yuterekebu yeterekebu an cinsi şeyi ve faslihi el qeribeyn. Gotiye hedê tam çi ye? Ê çê dibe zaten li birê wer hedê tam zaten. Ê ku çê dibe ji cinsê şeyi û faslê her du jî qerîb. Cinsê qerîb, fasla qerîb. Anam bir de cinsê beîd heye. Cinsê mütewassit heye û cinsê qerîb heye. Eynî warê fasla beîd heye. Fasla mütewassit heye û fasla qerîb heye. Fêm dikin? Mesela cinsê ku dibin nîjda cins tune bin, cih gote cinsê qerîb. Mesela binê heywan da cinskî dinê tune. Ama ku ser wî cins tune bin, cih gote beîd. Ê orta wan gotine mütewassit. Fêm dikin? Wî gotiye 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 cinsê qerîb û cinsê beîd. Yani ê qerîb kiriye du qism. Tamam. Yani esas hingî dikin sê qism. Wek got. Ya kiriye du qism. Gotiye yani ê binî de cins nem qerîb û ê dinê beîd têne. İca mesela qerîbtî û beîdtiya wan dibe nisbî ca çêbe. Ca mesela müsbet bal ê binê xwe beîd be. Müsbet bal ê ser xwe qerîb e. Fêm dibe? Ke mesela cismê namî bi nisbet ile insan. Mesela cismê namî ji insan ra beîd tê hesê. Çi dibinî de heywan heye. Tewere. Wexta cismê mesela mutlaq cisim ku qebûl bikî ew jî ew ê beîdtir e. Cismê namî beîdtir e. Cismê namî yani gelişen cism ya ya jî dikeve berê. Yani êk zêde dibe. Tewere. Ama mesela mutlaq cisim kevir jî dikeve berê. Tewere. Ya faslê jî û cinsê jî hediya hemkê ser qerîb û ser ew ê ser beîd ê. Ê mütewasit negotî. Fêm dikin? مجوار حد حدثان قول دال على ماهية شيء ليس ماهية شيء هو الذي يتركب عن جنس شيء وفصل القريب جنس قريب وفصل قريب تمام يعني جنس دنيا جنس كدنيا تنبه وقريبة ورا خوي حسام كاتيه بوتيه نوري وكنت بني سروي هبن يعني بني دا هبن وجنس بعيد إيه دوي متوسط بين إيه بني دا تنبه قريبة إيه سروي دا جنس تنبه بعيدة إيه دوتي دا متوسطة نوري إيه كالحيوان بالنسبة مقول الذي يتراجع عن الشيء وفصل قريبه كالحيوان الناطق كالحيوان الناطق بالنسبة للإنسان. مثلا إنسان ده حيوان ناطق. إيه ما مثلا جي إنسان را يعني أن جنس نزيك ده حيوانه. جي نريد جنس كدري تنه. هي إنسان شو ذات النوع بكو. أما مثلا سرويرة جسم نامي هي مطلق جسم هي. فهمت كين؟ وهو الحد التام. طب بيجي بيجي حد تام. يعني بقى جنسية قريبة فصل قريبة جهة من حد تام. والحد الناقص طب بين حد بين لغة حد معناه منع. تمام. يجب فياجي تدي ذاتيات انت بس جنس جي ذاتية فصل جي ذاتية وان ذاتيات نزيكن يعني منع عقيدات كد لو ما جربتنا حد. حد لغتها معناه منع. شبوك افجي ذاتيات تخم بني خو منعاش تخولا غيرات كن يعني ذاتيات بيتشتي يعني إيه ماهيتها بيتشتي بوانه ذاتية وين إيه داخل حقيقة في جهة خدا يعني إيه ماهيتها بيتشتي بوانه نوري في قاسي جو منعج شي اويتك منعج تخولا خيراتك جل قلتنا حد. شي حد معناه منع افجاج منعيتك قلتنا تا شي ذاتي تبدا مسكون يعني ان ذاتي وين نزيك شو خيني بالا تنه. اما مثلا انا جنسي بعيد هم بذات تنا مسكون مثلا تقو انا بيجي تقو بيجي الانسان مثلا جسم ناطق. نوري جسم ناطق. إذ بني جسمي ده جسمي نامية بيجي نامي ده حيوان هي. Ewere. Xulase me got jî heddê tam. Gotina hed ji bo hed mana men'e ya jî ji bo zatî wî tê tamamî zatiya tê mezkûr men'ê ji dixula xîra dike. Ewere. û ciyê gotine tam çû tamamî zatiya zatî wî tê mezkûr yani yani ê ji berê derketibin tune. Mesela insan û natiq axeynî mesela heqeynî heywan û natiqê ê nêzîkî insan natiq zatiyê dinê tune. Nêzîktirê vana tune. والحد الناقص هو الذي يتركب عن جنس بعيد وفصل قريب. جنس بعيد فصل قريب. مثل قلت كان جسم ناقص مثل مثل ان جور آنیه جسمين آنیه نگوزی جسمين آمی. Demek ki yani ظاهر اساس بیا او جم توسط قبول کریه. Ne Yani çünkü بیا بعید حساب که اداره هد یادا في متوسط. فهم بو. مثل تقول انسان جسم ناطق. tamam جسم دبني ویدا تمام ذاتیات است. zaten گفته حد مثلا گو معنا منعه. ev jî ji bo şam li ser zatiyata tê men'î dixul axîrat dike. Dê gotine naqis ji bo nuqsan tê de heye. Ne were? قلت لعدم ذكي بعد ذاتياتي بده وين ذاتياتي مثلا جسم هي بني الانسان ده اوجي هي عندما مثلا نامتي هي عند حيوانتي هي وانا كده كده نوري والرسم التام يا رسم تام شيء وهو الذي يتركب عن جنس الشيء القريب جنس قريب وهو حيوان إنسان وخاصة لازمة وخاصة لازمة خاصة ما هو قطعت خاصة لازمة لا بفارقي لازمة لازمة قيد الخاصة باللازمة تنتهي تعريفي بالخاصة ها مفارقة لكون أخص من الخاصة. والتعريف بالأخص غير جازم. تمام. قيد الخاصة باللازمة قلت شو قلت خاصة لازمة لامتناع التعريف بالخاصة مفارقة. خاصة مفارقة تعريف في جنابه. تمام. çünkü خاصة مثلا خاصة مفارقة والتحك تحكى أو تحكى بالفعل. نورد بكو إنسان بقتل ها تحكى بالفعل لازم إنسان لازم إنسان ليه جونات كده جون لا كده ما تحكى بالقوة لازم إنسان ليه بتجيبوا قاصي أم فارقة أو تعريفات تعريف بيشينا بدك أخص من الخاصة ها أو خاصة ليش الخاصة يعني دي الخاصة قوية خاصة قوية خاصة مثل إنسان إنسان تحكى بالقوة أو جوك إنسانية نه خاصة ليش يعني شقا إنسان هبه تحكى بالقوة هي يعني تحكى بالقوة جي أما تحكى بالفعل أخص خاصة الإنسانية إنسان تبكو تحكى بالفعل استدامة تحكى بالقوة به أما تحكى بالفعل تحكى بالفعل. ندها خاص خاص أو ترى ده خاص ترى تعرفها بأخصي قلنا شنابه تعرفها بأخصي نجازوما وتيه خاصة لازمة. فهمت خلاص ما هو رسم التام والذي ترك عن جنس شيء القريب وخاصة لازمة. جنس قريب وخاصة لازمة. كالحيوان الضاحك طب الضحكة بالقوة في تعريف الإنسان. أما ضحكة بالفعل جح قوي جي الخاصة جي إنسان ده خاصة تعريفها بأخص شنابه تعريف كده أنا أظن يا جرا أو تعريف بعمل يا جرا ده قوي أصلا جرا بصويبة جرا بصويبة وقت مثلا تعريفي بكيش بكو وی افاده بکه نه نه افاده نکه. اختلاط هي تعرفها بعمل جازة نزنجا قلت جازة. أما أصل الأول تعرفها مساوية. أولي وخاصة كالحيوان ضحك تعريف السبب قلت يقول حيوان ضحك. طيب نتيجة جبيرة قلت رسم برسم على أسئلة. أولي بين أما رسم الطرف الذي قلت وما رسم ناقص ما قلت ماذا؟ لأن أما كون رسما فلأن رسم الدار أثره مثلا رسم الدار قاني أثروية أه؟ ولما كان تعرفه بالخاصة اللازمة التي هي منه آثار التي هي منه آثار الشيء كانت تعرفها بالأثر تعرفها بخاصة لازمة يعني طبيعي أو أو رجل عرفة أو أثره ضحك أثر إنسانية. ناس حق تويداي يجي قاسي قلت جر قلتنا رسم. رسم شغل معنا أثره. نوري. جا قلت تام چونك أوجد أويدا. Yani di ifada insanê da, şerha insanê da weka hedê tam e. Çi hedê tam mesele bi cinsê qerîb û bi xasa qerîb bû. Êdiya jî bi cinsê qerîb xasa ku xasê bûye, xasê bi insanê ye. Ne were? He? وضع في الجنس القريب وقيد بأمر مختص بشيء. مثلا أنا حد تام جي تعريف بجنس قريب وهاتبو قيد كلمة بتشتكي خاصة بإنسانية أو ناطق بو. يجي تعريف بجنس قريب وهاتي خاص كلمة بتشتكي خاصة بإنسانية كتحكي ولو نزلت يطيب بيش ولو عرضيات بيش. فهمت كان؟ خلاص بقول لازمي يجيبوا يا قاسي قلت يعني قلت لازمي شي خاصة مفارقي تعريف شنو شي خاصة مفارق خاصتر انسانية خاصي يزل خوي خاصي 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 انسانية تعريفها بخص شنو أو شو والرسم الناقص هو الذي يتركب عن العرضيات التي بذه إيه شيء بجوان عرضياتي تختص جملته بحقيقتها تفسرها خاصة بحقيقتك أساس مثلا فيا ورا قلتنا peki mesela دبين وقت بجنس بعيد وخاصة لازمي به تقول الإنسان جسم ضاحك. قرا ظاهري فيها قالوا كبني رسمي تام. حال وش رسمي ناقص يعني قرا تاع ظاهري فيها قلت رسمي تام رسمي تام چیه؟ جنسي قريب خاصة لازمي. يا وقلت رسمي ناقص شيء يتركب عن العرضيات التي تختص جملات بحقيقة واحدة. شنك عرضيات تفسرها خاصة بحقيقتك. إذا يكون مثلا نجبان هديابه ها أساس إيه مثلا تعريفها أو فنادي وأنا ترجيح كل دبيكو إيه أول بقى تامة رسمي تامة يعني جنسي قريب وخاصة لازمي خيدي تب ناقص مفهوم؟ مثلا كقولنا في تعريف الإنسان مثلا وطي تعريف الإنسان تكتب إنه ماشي على قدم إنسان سد نقاد ماشي مش سد نقاد ماشي مو خاص إنسان نبو خاص دوري عريض الأصفار نينوكي فرنه نينوكي حاشا عندي حيوان هنا يشفرنه دوري ما نشافيته نينوكي فرنه بعض البشرة شن مش درباي ما عرفش مش درباي دوري مستقيم القامة قامة راسته إن كان قامة راسي هنا بعض ماشي إن حيوان هنا تحاكم الطبع طبعي ده الحكاية وقت تقول تحاكم الطبع أرض مخاصي إنسان دوري يعني اگر حيواني كان تنبي فهم كيف؟ كم يجدر باي كم خلاصة يعني ماذا تعريفها بأوكية بعرضياتها تفسرها خاصة بحقتك تفسرها خاصة بسبب وطيب بس تفسرها نبي خاصة بإنساني نابي فهمت كيف؟ أجا قلت رسمي ناقص. خلاف بعد يجيل بعد الشامبيون أما كون رسم فلما بدا من الخاصة لازم من آثار الشيء. ويتجوز الرسم. أما كون ناقص فلقد مر بك بعد إزاء الرسم التام حتى تتحقق بشهادة بالحد. فلفقد فلقد مر. مش إيه وغير سكن. وآخر دعوانا الحمد لله رب العالمين. تمام. لا سويا نقول بيجي شغلي نامي ما ورد بيش ناصر وأنا تربية وتكن بمثل ظهري بيا ويعني وأنا دنيا جيب كم بني حد طبعا رسمي طاب بس تقول جسم ضاحك. ما حابب وتكمل بني أري حابب تكمل رسمي ناقص. Wê çaxê gere bêjin mesela resmê tam cinsê qerîb û xasa lazim e. Resmê tam e wekî nê sax yanî ku ew tê de hebin. Ku erebiya tê de hebin weka cismê beîd be û mesela xasa lazim xase be. Erebiya tê de hebin ew artıq ew resmê naqis e.